السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت چ وے؟ امید کرنا ساری سنگت ٹھیک ہوسی، خیر خیریت چ ہوسی۔ اللہ تہاکوں سلامت رکھے جی۔ پر سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے جیڑھے دوست نویں ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسن۔ جیڑھے سبسکرائب کر گھدے نے، او ویڈیو کوں مکمل ݙیکھن، شیئر وی کرن، کمنٹس وی کرن۔ تہاݙی مہربانی ہوسی سنگت۔ سنگت، اساں فی الحال مصروف تھئے پئے کم وچ۔ فی الحال ایویں چکر، فی الحال سوہݨا جیہاں ولاگ نہیں سے بݨا سڳدے پئے۔ ایویں اڄ پاݨی دا وارا، پاݨی لئی پئے آں، اڄ تہاکوں ماحول ݙکھیندے ہیں اپݨے کھوہ دا، اتھاں دا علاقہ ݙکھیندے ہیں، دیہاتی ماحول ہے۔ پاݨی لئی پئے ہیں خیر نال، ایہا کݨک اچ تے ولا کھاد سٹیندے کھڑے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھ گھنو، تساں آکھسو ٻیلی اے پاݨی لائی پئے، ݙیکھ گھدے وے۔ اے علاقہ تہاکوں ݙکھیندے ہیں، اے پاݨی لڳا کھڑے خیر نال۔ شام کوں 5 وڄے تائیں پاݨی مصروف ہوں، پر ایویں کھاد وی سٹیندے ہیں۔ باقی اللہ خیر کرے، کھاد سٹیندے ہیں تے لئی پئے پاݨی خیر نال۔ ݙیہدے پئے وے۔ اساں اتھی پاݨی تے آئے کھائی خیر نال، تہاکوں علاقہ ݙکھیندے ہیں ریورس کیمرے نال۔ دیہات تے VIP ماحول ہے۔ ایویں کھاد وی سٹیندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں ویڈیو، اللہ خیر کریسی۔ پاݨی لڳا ہوندے ݙو اکڑیاں وچ، اے وی جاندا پئے، اے وی ݙوہیں جاندا پئے خیر نال۔ اور بھوں دے پرلے پاسوں کھاد بچی پئی، کھاد سٹیندے ہیں۔ ٹھیک ہے سنگت، اساں وت کھاد شروع کرنے ہیں، ݙکھیندے ہیں کھاد کیویں سٹیندے ہیں تساں۔